الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ واعدنا موسى 40 ليلة. وقال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أو كما قال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف بوان۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم حمد و ثنا، تمام عبادات اللہ رب العالمین ءِ واسطہ ہاں۔ بے شمار درود و سلام بہ بی جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ ذات گرامی ءِ سرا۔ و چہ اللہ رب العالمین ءِ نیمگا بے شمار مغفرت و رضا بہ بیت حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین ءِ جماعت باصفا ءِ سرا۔ شمئے دیما چہ اللہ رب العالمین ءِ کلام مقدس ءَ مرچیگیں سبق ءِ مناسبت ءَ یک آیات کریمہ ءِ یک حصہ ءِ تلاوت کنگ بو۔ دعا ہمیش ہے کہ اللہ رب العالمین نہ صرف منا و شمارا بلکہ پورہین انسانیت ءَ را تمامیں قرآن مجید ءِ سرا و جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ تمام صحیح احادیث و سنتانی سربرا پورا پورا عمل کنگ ءِ توفیق عطا بفرمائنی۔ آمین۔ چدو پیسر کہ ما ہمے تلاوت کنوکیں آیات کریمہ ءِ ترجمہ و تشریح شمئے دیما بیان بکناں، ہمے آیات کریمہ ءِ متعلقہ بطور تمہید چندے کلمات شمئے خدمتا عرض کنگ لوٹاں تاکہ ما شما ذہنی صورت ءَ اے چیزا بزاناں کہ مرچی کہ مئے گوں شمئے سفر ءِ دیم کجام گوریں۔ عرض کنگ ءِ مطلب و خلاصہ کلام چو اے وڑا ہیں برے برے مردم ہمے گپا جناں، انوں گرمی ءِ موسم ءَ، برے برے ہمے گپا جناں، سردی ءِ موسم ءَ، بہار ءِ موسم ءَ، پلان چیز ءِ موسم ءَ، سیزن ءَ، ہمے وڑا چندے دینی سیزن و موسم استاں، چونکہ حج ءِ موقع بہ بی، مردم ہمے گپا جاں کہ حج ءِ موسم ءَ، قربانی ءِ موسم ءَ، روچگ ءِ سیزن و موسم ءَ، بلے چہ تمام موسم ءَ علاوہ دگہ یک سیزنے و موسمے مرچی کہ مئے شمئے سبق ہمش انت۔ آ سیزن و موسم ءِ نام ءَ رحمت، کہ رحمت ءِ سیزن ءَ، رحمت ءِ موسم ءَ۔ اگاں وہد ءَ امرداری کو، ما ہمے رحمت ءِ متعلقہ، اے موسم ءِ متعلقہ سئے رحمت شمئے دیما عرض کنگ لوٹاں کہ اے امت ءِ سربرا اللہ رب العالمین ءَ سئے بلائیں رحمت ایر کتگ و داتگ و نوازائینتا۔ اگاں وہد ءَ امرداری کو، اے سہینانی بابت ءَ شمئے دیما مختصراً چیزے عرض کناں۔ و ہمے سہیں رحمت مئے گوں شمئے سبق مرچی۔ اولی رحمت ءِ بابت ءَ قرآن مجید ءِ انداز چی انت؟ اللہ رب العالمین ارشاد فرمائنی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمة للعالمین۔ اولی رحمت اللہ رب العالمین قرآن مجید ءِ توکا ارشاد فرمائنی، تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، اے پورہیں جہان ءِ واسطہ رحمت بنائینتگ و راہ دیگ بیتا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اے مقام ءَ ارشاد فرمائنی کہ تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایوکا مومنانی واسطہ نہ بلکن دشمنانی واسطہ بھی رحمت بوتا۔ ہما کہ پیغمبر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دشمنی ءِ توکا صف اول ءِ توکا بوتگا، چہ تمامان دیما بوتگا، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آہان واسطہ ہوں رحمت بوتا۔ قرآن مجید ءِ انداز چی ہیں؟ اللہ رب العالمین ارشاد فرمائی کہ ہما مردماں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ گوما دشمنی کو، نضر بن حارث، ابو جہل وغیرہ، اے اتکا بیت اللہ شریف ءِ توکا، غلاف کعبہ گپتا، اللہ رب العالمین ءَ دعا لوٹگایاں، وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِن كَانَ هَذَا هُوَ الْحَقُّ مِنْ عِنْدِنَا۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، نضر بن حارث و ابو جہل گوں وتی ہمراہاں بیت اللہ شریف ءِ توکا اتکگا، غلاف کعبہ گپتا دعا لوٹگایا۔ اللہ رب العالمین اے پیغمبر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءَ را تو نبی بنائینتگ و راہ داتا، تئی نیمگا اگاں حق ءِ سرا ئے، پدا بھی ما منگ ءِ واسطہ تیار نہ ہاں۔ فَأَمْطِرْ عَلَيْنَا، مئے سربرا بگوارین، چے بگوارین؟ اللہ رب العالمین ارشاد فرمائنی، حجارة من السماء۔ اگاں پیغمبر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حق ءِ سربرا ئے، توحید ءِ دعوت ءَ دیگا ئے، حق ءِ سربرا ئے، قرآن مجید ءَ پیش کنگا ئے، اگاں حق ءِ سربرا ئے، پدا بھی ما منگ ءِ واسطہ تیار نہ ہاں۔ اگاں مارا عذاب دیگ لوٹ ئے، ما وت عذاباں تجویز کنیں، ما وت ترا گوشیں مارا چونیں عذاب بدئے، چہ آسمان ءَ مئے سربرا سنگ ءِ ہوراں بگوارے، پدا بھی ما منگ ءِ واسطہ تیار نہ ہاں۔ اگاں سنگ مئے سربرا نہ گوارین ئے، اللہ رب العالمین، أَوِ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ، بلائیں دردناکیں عذابے مارا بدئے، پدا بھی ما منگ ءِ واسطہ تیار نہ ہاں۔ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ غلامی ءِ توکا آگ ءِ واسطہ تیار نہ ہاں۔ سنگ بگوارے یک، بلاہیں دردناکیں عذاب بدے۔ دو، بیت اللہ شریف کہ دعاہانی قبولیت جاگہ ہیں، غلاف کعبہ یعنی ہما پردہ کہ بیت اللہ شریف سربرا ہیں، آئرا گپتگ و دعا لوٹگایاں۔ بلے اللہ رب العالمین اے کیا؟ اے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دشمنا، توحید دشمنا، اسلام دشمنا، اے تمام دشمن یک جاگہ بوتگاں، دعا لوٹگا ہاں۔ نو اللہ رب العالمین ارشاد فرمائنی، وما كان الله ليعذبهم وأنت فيهم۔ برے برے ہمے وڑ بی پت چوک ناراض باں، کسانیں چکے غلطی کا پت جان چک تچی در کے چہ لوگا۔ کمکیں دیرا یکے دروازگا جا ٹک ٹک ٹک۔ پت انگا غصہ ہے توکا ایں۔ چکے سربرا غصہ ہے۔ بیت من سزا ہے دیا۔ دروازگا پچ کا، یک مثال من شمارا دیاں گپے سمجھائینگے واسطہ۔ دروازگا پچ کا چاری۔ ہما ناپرمانیں چکے۔ بلے چو چاری ہے دیما منی دوستے۔ دوست ہمے گپاں جا من زانگا تو چکے سربرا غصہ کتا۔ چک اگا لوگا بے تو ہے جنے، من آورتا منی واسطہ اشرا معاف کا۔ من آورتا منی واسطہ معاف کا۔ پت فوراً ہمے گپا جا۔ دل نہ لوٹگا کہ من اشرا معاف بکنا۔ ناپرمانی کنگا ایں، ہمسایگان تنگ کنگا ایں، اشی عادت خراب بوگا ہاں، اخلاق خراب ہاں، من دل لوٹگا من اشرا بجناں، بلے معاف کناں، تئی دیما من چارگا ایں۔ وجہ تو ئے، تئی لحاظ ئے، تئی خاطر ئے، تئی قدر و منزلت وجہا، تئی دوستی وجہا، اے ناپرمان چکا من سزا نہ دیا۔ چک حقدار نہیں کہ اشرا من معاف بکنے، بلے من ترا چارگا ہوں۔ نو اللہ رب العالمین فرمائنی کہ اے بیت اللہ شریف توکا اتکگاں، دعا لوٹگایا، مئے سربرا سنگ بگوارین، بلے من سنگ نہ گوارینگا ہوں، بلا بلاہیں عذاباں لوٹگایا، من عذاباں دیگا نہ ہوں۔ وجہ چیئے؟ اے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم، وجہ ایشے، وما كان الله ليعذبهم وأنت فيهم۔ ترا چارگا ہوں۔ معلوم بو پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نہ صرف دوستان واسطہ، مومنان واسطہ، مسلمانان واسطہ، بلکہ دشمنان واسطہ ہوں رحمت ہے۔ اے گپا من چی واسطہ جنگا ہوں کہ اے رمضان المبارک ماہ کہ روگا ہے نا، اے رحمت موقع ہے، رحمت سیزن ہے، رحمت وہد و پاسا۔ ما شما رحمتا بزانا کہ اے امت سربرا اللہ رب العالمین چنچو رحمت کتا۔ اولی، اولی رحمت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہے، ذات مقدس ہے۔ نہ صرف مومنان واسطہ، دوستان واسطہ، بلکہ دشمنان واسطہ ہوں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم رحمت ہے۔ اے بلاہیں یک موضوع ہے، یک بلاہیں باب ہے، یک بلاہیں عنوان ہے۔ میں یک اشارے صرف شمارا دا، من سفر ہنگ دیگہ نیمگیا ہے۔ دومی رحمت، اللہ رب العالمین دومی رحمت تذکرہ قرآن مجید توکا کنگا کہ دومی رحمت چی ہے؟ دومی رحمت اللہ رب العالمین ہے، اے کلام مقدس ہے، اے قرآن مجید ہے، رمضان المبارک ہے، آخری عشرہ ہے، تاکہ شپان توکا اللہ رب العالمین نازل فرمائنتا۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ اللہ رب العالمین اے قرآن مجید را آستہ آستہ کمو کمو نازل فرمائیں۔ قرآن مجید نازل کنگے مقصد چیئے؟ پرچہ اللہ رب العالمین نازل فرمائے؟ ما هو شفاء، اے قرآن مجید چہ اللہ رب العالمین نیمگا جسمانی بیماریانی واسطہ شفا ہے، روحانی بیماریانی واسطہ شفا ہے۔ حدیث شریف توکا کہتے، رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہے، چندے صحابہ کرام جہاد واسطہ سفرا در اتکگاں، روگایاں تیم مجاہدیناں توکا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ گون ہے۔ رواں، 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 یک مقامیا کایاں، یک میتگے گورا کایاں، ہمود دارنتے صحابہ کرام۔ چہ میتگے توکا چندے مردم کاہاں، اے مہماناں چہ مدینہ طیبہ اتکگا ادا۔ یک آؤکے کیتے مہمانانی گورا، صحابہ کرامانی گورا، مارا یک مریضے ہستے، دماغ مریض ءِ برابر نہ ایں، جنگ و پروشگ ءِ توکا ایں، دارگ بوہگا نہ ایں، زمزیلانی گوما ما بستا، مرینگ نہ بی۔ اگاں زمزیلاں پچ بکنے، چکاں نقصان داں، وتا نقصان داں، ایدگہ مردماں نقصان داں۔ ما اتکگاں شمئے گورا، بار شمئے واسطہ اے مریض، شمئے گورا اے مریض ءِ واسطہ علاج ہست یا انا؟ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما ہمے مردمانی ہمراہ بوتاں، ہما جاگہ و مقاما کہ ہمے گنوکیں مردم، پاگلیں مردم کہ اشی عقل کارا نہ ایں، دماغ کارا نہ ایں، ہمے گنوک ہمودا زمزیلانی گوما بستا۔ ما شتا ہما مریض ءِ گورا۔ اللہ رب العالمین ءِ قرآن مجید سورۃ الفاتحہ ما شروع کو وانگ و اشرا دم کو، مرچی من دم کو، باند من دم کو، پوشی من دم کو، ہمے مقاما ما جلتگا سئے روچا تک اے مریضا را من دم کو، ما اتکا وتی ہمے ٹکانہ کہ ما داشتگا۔ چارمی روچے ہما مردماں من گندگاؤں، پیداگاں گوں چندے مردمان۔ ہمے مردم کہ منی رندا اتکگا، من برتگا مریض دم کنگ ءِ واسطہ۔ دگہ چندے مردم اشرا گون ایں اور آ چندے مردمان توکا ہمے کہ گنوکا زمزیلان گوما بستگا، اے بھی گون ایں گوں، زمزیل ہوں گاراں، مرد نوکیں گد گورا ایں، برابر ایں، مود ہوں برابرا، گنوکی آثار ہوں نیستیں۔ اللہ رب العالمین شفا داتا، قرآن مجید گوشگا ایں، وننزل من القرآن ما هو شفاء۔ اللہ رب العالمین قرآن مجید ذریعہ شفا دا۔ اللہ رب العالمین گنوکا را برابر کو، گنوک اتکا برابر ایں، چندے دگہ مردم ہمراہ ایں اور اے مردمانا چیزے پاساں گونا۔ اتکا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ و دگہ چندے صحابہ کرام کہ ہمدا نشتگا، پس آؤ، واجہ اے ہمے علاج کہ شما کتا، ایشی مز بزورتش۔ صحابہ کرام پسان زو، آ مردم وتی میتگا شتا، صحابہ کرام نوں سر گپتا وتی سفرا، دیم پہ مدینہ طیبہ روگایاں۔ بلے وت ما وتا اے صحابہ گوشگایاں رضی اللہ عنہم اجمعین۔ اے پسان شیران نہ کش، نہ ورے، نہ دوشے۔ پسان جنداں مکشے، ایشان گوشتاں مورے۔ مارا معلوم نہ ایں کہ اے پسان حکم چی ایں۔ ما اللہ رب العالمین ءِ کلام مقدس قرآن مجید وانتگو، ایشان سربرا دم کتا، گنوک سربرا دم کتا، اللہ رب العالمین شفا داتا، بدلہ اے پس رستگا۔ نوں ما نزانیں پسان مسئلہ چی ایں، چی وڑے، ایشان حکم چی ایں۔ مدینہ طیبہ اتکا، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دربار مقدسہ ایشان پورا ہیں واقعہ بیان کو۔ اے وڑیں گنوکے او حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ دم کتا، اللہ رب العالمین شفا داتا، بدلہ اے پس رستگاں، پسان حکم چی ایں؟ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں، ایشان ورگ شمئے واسطہ جائز ایں، بالکل حلال ایں۔ منی واسطہ ہوں یک حصہ بکش، منا ہوں چمی پسان بدیت۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم را پسے ضرورت نہا، بلکہ صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آنا اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم تسلی دیگے واسطہ اے گپ جا کہ منی واسطہ یک پسی بگیشینے یا یک حصہ بگیشینے منا بدیت، تاکہ شما دلجم بے اور دلجمی سربرا اے پسا استعمال بکنے گوں۔ عرض کنگ ءِ مقصد ایش ایں، اے قرآن مجید اللہ رب العالمین نازل فرمائنتا، رحمت ہوار ہوار اے قرآن مجید شفا ہم بی، اے بلاہیں خزانہ اے۔ بلے افسوس ایش کہ قدر نے، ما ایش قدرا زانگا نہ ہاں۔ اے چچکیں بلاہیں نعمتے۔ امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دور زمانہ ایں، یک غریبیں مردمے، اللہ رب العالمین اے غریبیں مردمارا یک جنکیں چکے دا، فرط محبت توکا اے غریبیں مردم گشگائیں، اگر اے منی چک، اے ننک مزن ببے، سور و سانگ عمرا اتکو رسے، اش وہدے کہ سور بی، ما اشرا سور موقع دنیا ءِ تمامیں خزانہاں مسترنا یک جاگہ کنن و اشرا دیاں۔ اگر اے وتی چکارا جنکینارا سور ءِ موقع ما وتی تمام اے دنیا ءِ مستریں خزانہ ندا، منی جن منی سربرا حرام ایں، منی جن طلاق ایں۔ محبت ءِ توکا، جذبات ءِ توکا جن غریبے گپ جن۔ چکان مزن بوگا ٹیم نہ لگی۔ 10، 15 سال رند چک مزن بو، سورے ٹیم بو، مرد پریشان ہیں۔ اے چکے پیدا بوگے ٹیم ما ہا زمانہ ہم ایک بلہیں قسمی زو کہ ایشرا دنیا ہے مستریں خزانہ ہم من دیاں۔ من و شپ شام یا محتاجاں۔ خزانہ من چہ کجا بیارے چکا بدیاں؟ اگر چکا من سور دیں، چکے لوگ و آباد بی، من جندے لوگ تباہ بی۔ یا چکے لوگ آباد بی، یا منی لوگ آباد بی۔ ہمیں وڑا کہ آباد ہیں چلگا ہیں، نو پریشان ہیں۔ اے گپ رواں رواں امام اعظم امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ گوشا کپی۔ عالم عالم بنا، عالم عالما۔ علمی ایش کہ ما عالمان قدرا نہ زانا۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ اے گپا کہ وہدے اشکن پلان جاگہ غریبا اے وڑیں قسمے زرتا، بلوٹائن غریبا، غریبا کارا ہاں غریب۔ تو چے گوشتہ بارے؟ بلے، من سوگند وارتا، من اے چک مزن بہ بی، سانگ و سورے موقع اتک و رسے، من ایشرا دنیا مستریں خزانہ دیاں، مستریں دولت دیاں۔ اگاں من نداں منی جن طلاق ایں۔ ہمینچو تو گوشتہ؟ بلے، من چو گوشتہ۔ اے گپا تئی جنئے سون و طلاق نہ کپتگاں، تو سون نہ طلاق نہ بوتا۔ امام صاحب، منی گورا ہچی نے۔ بلے تئی گورا ہچی نے، بلے تو قسمے ہنچیں زرتا کہ من دنیا ءِ مستریں خزانہ دیاں۔ تئی چک ءِ وہدے سانگ و سور ءِ موقع بی، اللہ رب العالمین ءِ قرآن مجید ءِ یک نسخہ ءِ بدے گیش معنی ایش تو دنیا ءِ مستریں خزانہ دار۔ شرط ایش کہ مردم ایش قدرا بزانن۔ چچو مردماں اللہ رب العالمین ءَ اے دولت نصیبہ کتگ، مہان قدرا نزاناں۔ تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دربار مقدس ءَ یک جن آدمے پیداگ ءَ۔ آہاں، اے جن آدم اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دربار مقدس ءَ کہتے عرض کا، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، منی دل ہمیں لوٹگائیں کہ منی نکاح تو بکنائین، و منی دل تمنا ہمیش کہ من تئی گوما نکاح بکناں، امہات المومنینان توکا شمار بباں۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اے جن آدم ءِ گپا اشکو کہ ایشی وت نکاح مستری منے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم را داتا۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم تو سر مبارکہ جہل کم، فکر توکا ہیں۔ جن آدما کونہا نشتا، دگہ یک غریب صحابی پاد کے۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم، اگر ترا اے جن آدم حاجت نے نکاح کنگے، من نکاح کنگے واسطہ تیار ہوں۔ ٹیم ہو چونی گڑی حراب ہے۔ غریب صحابی پاد کے، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم، من نکاح کنگے واسطہ تیار ہوں۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائنی، اگر تو نکاح کنگے واسطہ تیار ہے، تئی کرا مال دولت حق مہر واسطہ چنچو ہا؟ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم، من غریبی ہاں، منی کرا حق مہر ہچ نے۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم حکم دا کہ برو تی برادری قوم قبیلہ والان گورا برو بچار تر، بلکہ چہ ہمودا چیزی برسی حق مہر واسطہ۔ بخاری شریف حدیث ہے۔ بزرگ بیارے گوں۔ اے غریبیں صحابی روت قوم قبیلہ برادری گورا۔ اے برات گورا، آ تروزات کے، آ ناکوزات کے، اے لوگا، آ لوگا۔ ہچی دست نہ کپی۔ پدا کہتے اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم دربار آئے۔ نو اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم را مخاطب ہیں۔ گوشگا، واللہ ما وجدت شیئا۔ قوم قبیلہ گورا شتا، من ہچی دست نہ کپت، ہچی نیست منی گورا۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائے کہ تو جند غریب ہچی نے، قوم قبیلہ گورا شتگئے، ہچی اگا تئی کرا نیست، ولو خاتما من حدید، ولو خاتما من حدید، آسنے مندریکی بی بی، اے آسنے مندریکا بیار۔ اے غریبیں صحابی را اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم گوشگائے، تئی کرا مال نیستے، برادری گورا ہچی نے، یک آسنے مندریکے بیار، ترا اے جن آدمے گوما من سانگ دیاں۔ اے اگہ تئی گورا در کئے، اے حق مہر جاگہ قبول ہے۔ غریبیں صحابی گوشگائے، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم، منی گورا اے آسنے مندریک ہوں نیستے، ہاں یک چیزے منی گورا استے، اے چادرے منا گونے، اے چادرا من زورا دو ٹکرا کنا، نیم ٹکرے من اشرا وتی جانا پر دیاں، و دومی ٹکرا اے جن آدمارا دیاں۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے، او منی غریبیں صحابی، تئی جندے گورا مال نیستے، قوم قبیلہ ترا ناامید کو، آسنے مندریک تئی گورا نیستے، اے چادر تو ٹکر کنگ لوٹے، اے چادر یک ٹکرے تو لوٹے، من وترا پر دیاں، دومی ٹکر اے جن آدما دیاں، اے نیم ٹکر ترا بس نبی، دومی نیم ٹکر اے جن آدما بس نبی۔ اور دومی گپ ایش ہے کہ حق مہر جاگہا چادر ٹکر قبول نہیں۔ تمامیں در بند، تمامیں دروازگ بند۔ اے صحابہ پریشان ہیں۔ نشتا، جندار مال نے، قوما منا نہ ناامید کو، مندریک مالک نہ ہاں، چادر قبول نہیں، نون چون بکناں؟ آہستہ آہستہ اے غریب صحابی پاد کے روگا لگی۔ چادرا چنڈی کوپگا کا، مسجد نبی شریف در کے۔ چہ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم دربار مقدسہ در کے۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم نگاہ مبارک وہدے اے غریبیں صحابی سرورا کپا تا چارگائے، مایوسی عالما، ناامیدی عالما روگائے۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم دگہ یک صحابی را حکم دا، اے غریب صحابی بلوٹ بیار۔ اے غریب صحابی کہ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم دربار مقدسہ دلے توکا فکر کنگائے، جند منی غریبی، قوما منا ہچی نہ دا، مندریک منی گورا نیست، چادر قبول نہیں۔ بارے اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم چے ارشاد فرمائنی؟ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائینت، ماذا معك من القرآن، او كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ ترا قرآن یاد ہے یا ہنہ؟ قرآن مجید بابتا اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم اے صحابی را جست کو رضی اللہ عنہ۔ ماذا معك من القرآن، او كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ چہ قرآن مجید ترا چیز یاد ہے یا انا؟ قرآن مجید ترا یاد زانے یا انا؟ چندے سورت ترا یاد ہے یا انا؟ ہاں، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم، فلان آیات منا یاد ہے، فلان سورت منا یاد ہے، قرآن مجید ہے، فلان مقام منا یاد ہے، فلان حصہ منا یاد ہے۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں تو تی اے صحابی را، قد زوجتها، ماذا معك من القرآن، ہمیں قرآن کہ ترا یاد ہے، ہمیں قرآن بدلہ ہا اے جن آدم تئی نکاح داتا۔ قرآن مجید قدر اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم مارا پیش دارگا ہے کہ چونیں بلاہیں قدر قرآن مجید ہے۔ چندے سورت بدلہ ہا اے جن آدم من تئی نکاح داتا، قرآن مجید ترا یاد ہے، ہمیں تئی حق مہر۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة، اے رحمت والا ہے کلام، رحمت والا ہے کتاب، رحمت والا ہے قرآن مجید۔ اے قرآن مجید چہ اللہ رب العالمین نیمگا مئے شمئے سربرا یک رحمتے، بلے ما شما ایشی قدرا بزاناں۔ چچو فرشتہ اللہ رب العالمین بنائینتا، آہان تعداداں چہ اللہ رب العالمین علاوہ دگہ کسے نزاں۔ اے فرشتہان توکا بغیر چہ جبریل امینا علاوہ دگہ یک فرشتہے چوشے نیست کہ آ قرآن مجیدا وانت بکا، اشکت کام۔ اگہ یکے بوانی قرآن مجیدا، آ اشکت کنا، گوش داشت کنا، بلے اللہ رب العالمین اے قرآن مجیدا وانت نہ کنا الا جبریل امینا علاوہ۔ بلے اللہ رب العالمین مئے شما سربرا احسان کتا کہ ما شما قرآن مجیدا وانت ہوں کنا، ما شما قرآن مجیدا اشکت ہوں کنا۔ اللہ رب العالمین فرمائنی، ورحمة للمؤمنین۔ اے واقعہ بارہا واجہ شما دیما بیان کتا کہ حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ قرآن مجید تلاوت کنگا ایں، اپس کشا بستہ، یہ لمبا واقعہ شما بارہا اشکتا۔ قرآن مجید ءِ تلاوت کنگا ایں، اپس پاداں جاں زمین ءِ سربرا۔ حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ سورۃ الکہف ءِ تلاوت کنگا ایں، اپس پاداں جاں زمین ءَ۔ گوانزگ ءِ توکا کسانیں چکے یحییٰ نامیں گوانزگ ءِ توکا ایں، ہمیں اپس ءِ کشا بستا۔ حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ چارگا ایں، اگر من تلاوت ءَ جاری بکناں، یہ اپس ہمیں وڑ پاداں جاں، چو مبی پاد گونڈو ءِ ننک ءِ گوانزگ ءَ بلگی تو گونڈو ءَ را ننک ءَ را نقصانی برسی، تلاوت ءَ بند کن۔ کمکے دیر ءَ پدا تلاوت ءَ شروع کن۔ اپس پدا پاداں جاں۔ یہ چہ ماجرا ایں؟ یہ چہ قصہ ایں؟ من تلاوت ءَ شروع کناں، اپس سیٹ کو جاں۔ من بند کناں، اپس بند بی۔ تلاوت ءَ ختم کاں، چماں چست کاں، آسمان ءِ نیمگا چاری تا جمبرے ٹکرے، جمبرے یک ٹکرے، اے جمبرے توکا چراغاں، لائٹاں۔ اے عجیب معاملہ اے، اے عجیب قصہ اے۔ جمبرے توکا وہ آپ باں، ہور باں۔ اے چہ قصہ اے کہ جمبرے توکا روژنائی آ، او روژنائی آسمان ءِ نیمگا روگا آں۔ روان روان اے گار باں۔ پدا فجر ءِ نمازا حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ءِ دربار مقدس ءَ کئیت و اے شپ ءِ پورے واقعہ ذکر کا۔ من قرآن مجید تلاوت کتا، سورۃ الکہف وانگا بوتگ و اے واقعہ منی گوما پیش اتکا۔ جمری بوتا، اے توکا لائٹ بوتگ، آسمانا شتگا۔ اللہ ءِ رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائیں، اقرأ یا اسید، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ تو وتی قرات وانگ ہمے وڑا جاری بکتے۔ پرچا کہ اے گندے اتکگاں روژنائی جمرے شکلا تو دیتگاں، اے جمر و روژنائی نہ بوتگاں، اے اللہ رب العالمین طرفا رحمت والے فرشتہ بوتگاں، تی قرآن مجید ءِ قرات ءِ گوشدارگا اتکگاں۔ اگر تو ہمے وڑا قرات جاری بکتے، اللہ رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائے کہ تو ہمے وڑا قرآن مجید اگر جاری بکتے، وانگ بند مکتے، صوبہ تک تو بوانتے، اے مدینہ طیبہ ءِ مردماں ہوں فرشتہانی زیارت کتگا، اے رحمت والے فرشتہ بوتگاں تئی گورا اتکگا۔ مئے لوگانی توکا رحمت پہ ہمے واسطہ نے، جھگڑا ایں، پریشانی ایں کہ ما قرآن مجید یلہ داتا۔ آ جاگہ کہ قرآن مجید وانگ بی، اللہ رب العالمین طرفا رحمت کایاں۔ اولی رحمت کہ اللہ رب العالمین مئے سربرا کتا، آ امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ دومی رحمت کہ اللہ رب العالمین کتا، آ قرآن مجید ہے۔ اور سیمی رحمت، اے رمضان المبارک ماہ ہیں کہ مئے شمئے سربرا روگا۔ اے اللہ رب العالمین رحمت بنائینتا۔ قرآن مجید انداز چی ہے؟ اللہ رب العالمین ارشاد فرمائنی، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را اللہ رب العالمین وعدہ گپت، وَإِذْ وَاعَدْنَا مُوسَىٰ أَرْبَعِينَ لَيْلَةً۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را اللہ رب العالمین حکم دا، تو کوہ طورا بیا، من ترا تورات شریف ءِ تختیا نصیب کناں، ترا دیاں۔ تورات شریف ءَ ترا دیاں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کوہ طورا روگائیں تورات شریف ءِ آرگ ءِ واسطہ۔ نو اللہ رب العالمین ءَ حکم دا، 40، 30 روچا تک، قرآن مجید سورہ اعراف توکا اللہ رب العالمین ارشاد فرمائنی، 30 روچا تک ترا روچگ دارگی ہے۔ 30 روچ ءِ روچگ والا ءِ روچانے شپان توکا ترا عبادت کنگی ہے۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کوہ طورا ءَ روچا روچگ ءَ شپا عبادت کنگا ءَ۔ سیمی روچ بی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یک خوشبوداریں دارے زوری، اے دارے گوما وتی دنتانا صاف کن، پرچا کہ روچگ ءِ وجہا معدہ حالی ءَ، معدہ ءِ توکا یک بوئے چست بی، من اللہ رب العالمین ءِ گوما ہم کلام بوگ ءِ واسطہ روگا ہوں۔ ہم کلام بوگ ءِ واسطہ روگا ہوں۔ لہذا دپ ءِ بدبو ختم کنا، خوشبودار کنا، حالانکہ پیغمبران تمام اعضا ہرچ وڑیں ببا، آ خوشبودار ہی خوشبودار ہم۔ پیغمبران نیمگا بدبو نسبت دیگ ہوں شر نہ ہیں، و نہ پیغمبر بدبودار با، خوشبوداری خوشبودار ہم۔ اے الگ یک عنوانی۔ اللہ رب العالمین ءَ جست کو زانگا باوجود پرچہ اے وڑا کتا، بلے اللہ رب العالمین من تئی دربار آتکگا، من لوٹتا منی دپ گیشتر خوشبودار ببی۔ اللہ رب العالمین ءَ فرمائے، 10 روچ، دگہ روچگ بہ بئے، نوں من ترا تورات شریف ءَ دیاں۔ پرچا کہ روچ ءَ دارئے، اے دپ ءِ بو کہ چست بی، منا چہ جنت ءِ خوشبو ءَ ہنگا گیشتر دوست ایں۔ جنت ءِ وشبو، خوشبو کہ آن مقابلہ ءَ ہچ خوشبوئے کت نہ کا۔ اے روچ ءَ دارئے، دپ ءِ ہمے کہ آئے و بدیں بوئے سمجھگا ئے، بلے چہ جنت ءِ خوشبو ءَ ہنگا منا گیشتر دوست ایں۔ لہذا 10 روچ دگہ روچگ بدار، نوں بیا من ترا تورات شریف ءَ دیاں۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں، من صام رمضان ایمانا و احتسابا قد غفر له ما تقدم من ذنبه۔ دگہ مقامے اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں، من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ دگہ مقامے اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں، من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یکے رمضان ءِ روچگاں بداری، شپا قیام بکا، لیلۃ القدر ءَ اوں قیام بکا، ہما شپ کہ لیلۃ القدر ءِ نیمگا نسبت و منسوب ایں، آ شپا قیام بکا، اللہ رب العالمین ءِ رضا ءِ واسطہ ثواب ءِ نیت ءَ۔ اللہ رب العالمین ءِ پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں، غفر له ما تقدم من ذنبه، گوستگیں زندگی ءِ توکا ہر چچو آئی گناہ کتا، اللہ رب العالمین اے تمامیں گناہ آئی معاف کن، بلے کسان کسانیں و صغیرہ گناہ معاف کن اللہ رب العالمین۔ کبیرہ گناہانی واسطہ شرط اشے توبہ بکا۔ اگہ یکے حقے وارتگے، چیزے وارتگے، چہ ہما مردما کہ ہمائی حقے وارتا، چہ ہما مردما برو وتی حقا معاف بکرائینی، نوں اللہ رب العالمین آئی گناہ ہم معاف کا۔ اے رمضان المبارک اوں رحمت ایں، تمامانی واسطہ رحمت ایں، بلے خصوصاً ہاں مردمانی واسطہ کہ آ رمضان المبارک ءِ ماہ مبارک ءِ توکا اے پورہیں دنیا کٹاں مسجد شریف ءِ توکا اتکگاں، اعتکاف ءِ حالت ءَ نشتگاں، اللہ رب العالمین ءِ رضا ءِ شوہازا، گناہانی معافی ءِ شوہازا، اللہ رب العالمین ءِ رضا ءِ واسطہ اعتکاف ءَ اتکگ و نشتگا، آہانی شان ءِ مقابلہ ءَ کئے بکن گوں؟ آہانی نیکیانی مقابلہ ءَ کئے بکن گوں؟ بلے گپ ایشے کہ ما اے نیکیانی قدرا نزاناں، ایشانی فرقا نزاناں، ایشانی منزلتا نزاناں، ناواقفاں، پہ ہمے واسطہ ایشاں اہمیت دیگا نہ۔ وگرنہ اگر اے نیکیانا ما بزانتے کہ ایشان چچو کہ بلا بلاہیں نیکیاں، اے مسجد ءِ توکا ہمے وڑ گندے، انوں جمعہ ءِ ٹیما چون رش ایں، اعتکاف ءِ واسطہ ہمے وڑ رش بوتگا۔ بلے ما قدرا نزاناں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا ایشان قدر کنگ ءِ توفیق بدا۔ سئے رحمت من شمئے دیما بیان کو۔ اولی، تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ ذات مقدس رحمت ایں۔ دومی، اللہ رب العالمین ءِ قرآن مجید رحمت ایں۔ سیمی، رمضان المبارک ءِ اے مبارک ماہ، ایشی ہر ہر ساعت و ہر ہر وہد و ہر ہر پاس اے رحمتاں۔ دعا ایں کہ اللہ رب العالمین اے رحمتانی قدر کنگ ءِ مارا و شمارا توفیق بدا۔ وآخر دعوانا الحمد للہ۔